سلام متعنا هبلنا زخبركم تخاتلتي على توزيناتات كتري ساعة 6 فرعان حزنا قريبنا لنا زينات الساعة بمراح أنا تخل تخفله بمداي ملكت كونكو على مساحة حجوس مسمى سوميا ستوديو تلفزيون تقرأ حبرناكم لنا سنة سنحيت كابل عليك ساب تحتي ستناخرن زتناوبنا سلاموي بوليتيكاوي كالسي كنكايدين ايلوم حلفي كابيني سكرتيرات سكغر قطبا ايتبين مكروم ايتبين نزيز بلو كاب طابيا كساب زوبا زلو مرارحه كتما مقله اب هلوي بوليتيكاوي كنتا تግራይ ዲቦም ይዚትሉ اب زلو مدرخيو سراو برهلي تخاتاتيلاتولا كاب طابيا كساب زوبا زلو مرارحه كتما مقله ساتفلو اب هلو بوليتيكا كنتا تግራይ ዲቦ مدرخ زته تساليطلوم علم لخاوي كبابياون شطاوين كنتات بوليتيكا زدسس حساب ابت مدرخ زقربون تخون سممع بريتوريا بمولئنت متكبار ابت سممع زمسراتو مس فيدرال منغستي زهلو زمدناتات تطناخيروم كم زقصلو غليصوم حلافي كابيني سكرتيرات سغغر قصبا ايتبين مكروم سممع بريتوريا انت بنطلقو بمولو باكيج داغم هنصات ناي تግራይ حويسو ناي ديمقراسي ناي سبعو مسلات حويسو ناي تግራይ كونستيشنال تيريتوري وي كونستيشنال وسن ناي تግራይ مخبار حويسو كله تግራይ زغدلو ነገራት بمولو كتغبر ناي مغبار ጉዳይ ناي تግራይ شجر زلاق مفتح خركب ناي مغبار ጉዳይ ازيا كسا حجب زلا خنتات مسفانو خوينا ينفصما مشاعبيا خوينا ينفصما مس فيدرالو منغستو ኢትዮጵያ خوينا ينفصما حشكرنا يكونن ازي باندانته يكونن ازي ጭቡጥ ናይ ህዝብ ትግራይ ጸገም ንፈትሐሉ መንገዲ እዝን ጥራይ ካብዚ ወፃ ክንፈትሕ ንኽእልን ወይ ምስ መንግስቲ ኢትዮጵያ ተታኺስና ነምጸለውጥ የለን ወይ ምስቶም ካልኦት ድሙልሙን ኢልና ነምጸለውጥ የለን ምስ መንግስቲ ኢትዮጵያ ኾንካ ኢና ናይ ትግራይ ናይ ስምዕ ፕሪቶሪያ ዘሎ አፈጻጽማ ክንፈትሕ ዘለና ኢልና نوسد مالتي عوشتاوي بوليتيكا تግራይ عبيت معبالاتات كمسترعيو زغلصو ايتبين مكروم حزب تግራይ كاب سماعي الناس ناو نطف زيغا كسغاغر جميرلوم كل زبحال تقبيلو زخير زيكونا صحات تخوينو مهلاويم دما حسابهم زكافلو نقدمي تطانخيرهم كخد زغبوم تحت عبي معباله حزبنا كاب اني اول زفلت الكايلو زنقرقرلو زربا مسمع اسو مدمات اي ودبنا ما يتغاغن ودبنا زولته ما كل حقيقي كابز بلا تحساسوا وصيو ناب نطف زيغا خساغاغر جميرلو كل زبحال زنقرقرل حزب يكونن زلحج كل زبحال امين يلو تقبل زخيده يكونن زلحج تزي بتمكرو حرايلو صبقيلو امراحته صبق امنت حيزو اودو صبق امنت حيزو افتقالت زلو امنت افتودب زلو امنت او زخفلو مسوات حيزو مزي خصا حجي جزو صبوي جن حجي كوم يكونن تولدونا تغير اي تزنورون بتمرتنا تغير اي تمكرونا رخبه علمنا راي لكل خا لكل بتكبري زدفرنا يلن زقربنا يلن كلتا معلتي سلام سلسته معلت خن حماشي شومينا انت بهن تولو بتكبري تستفالن تزخونن كالي حج انت زي حاتيتو حج انت زي تماراميرو زخلو عنوت زخلو ودقت زخلو قفع بزيحنا زخلو زل معنايو طفيو زخلو زمهرنايو من اسي طفيو حج انت زي حاتيتو لهزب تግራይ እንታይ ክኸውን كميلنا إنا متينا نمنتاي أنا بعلي ناتوقعاتكم يمتصون كاب حج اندحر كوقاتركم يعني كاب حج اندحر بعلو نسخم تفلطوا دينكم من نسخم ديرلكم ناولكو اي كيدن زان بنتفات كساته فيه يلو بزي منقد زم حسابو تخكلي لازم مقبالي تزدلي زي نتግራይ بعبيو خلوطاي نتግራይ بوليتيكا طرح يكون ناي تግራይ ايكونومي ناي تግራይ ديمقراسي ناي تግራይ ناي بوليتيكا ባህሊ قيروي ابتي بغزياو ممحدار تግራይ استسناد مدرخ استرخبو امرار حكتما مقلم استفلالو حتوتاتن ريتوتاتن اقريبام يم سرعه منغستنت كهل يمغبار اب تግራይ يكون اب كتما مقله بب درجو للو محاور منغستي سرعه منغستنت كتكلس تخوينو يابينا اتي غزياو ممحدار
كأبلع على يتنصافي في زلمبر نفتحتي محاورو أي زرقحان إتي أكل بدو أكل بيد كل داتي زلوا تقدم وري زلوا والجر زي رخبة كين زي رخبة مدحاني زي رخبة توصي عندنا وقت نزي مسارات بمقار دما أيتبين مكرو نزغروا حسابات رئيتوتات ملاش يبامم ندحريت كن ملاس يبلنان دحري حج استجمر لوطي كعفن يولون توديبنا خنقالسن كندحنون كنكللنا زبل نزي كلنا وسينا نزي كلنا قرصኛ خوينا خنوفر كاب حج اندحر تمرارحنا وانت عراريو زقط محادقات تنتليمون كل شع حزبنا حيزنا من اسينا حيزنا كنمكت خمن خيل زتا امامني تلوم انت غيرنا زلنا مدرك بعل هافتي زرو جبر ليبانوس كاب صعنتو فترتي 100 سبات عالمنا حدا خوينو متحريم بعل هافتي زرو جبر ليبانوس ببرك عالم كاب صعنتو فترتي 100 سبات حدا خوينو كم زتحريو كونسل ماخل لمعات دوب البا مرح تفليتوم اب سبناكم من عمتات اب زبركتكم نطفتاتن بزكايدنا يوم صنعت مسرت كابتوم 100 بلوصات صعنتو فترتي غيرنا حريناكم لنا يبل كابتي كونسل نزتلاخ ورقه مسكر زوم بلوصات 100 صعنتو فترتي سوات ببرك عالم ايكونومياون محبراون لوط يكمص بزخالو ابركتو زغبرو سوات انتخونو بعل هافتو زرء جبر ليبانوس حدا كاباتو من مخان رقحاتات كم زمالو يحبر بعل هافتي زرء جبر ليبانوس اب تግራይን ኖርዘርን ስታር ቢዝነስ ግሩፕ ዝባል ትካል ንግዲ ዘንቀሳቀሱ እንትኾኑ በውልቆም አብያተ ትምህርት ሃኒጾም ንህዝብን መንግስትን በመርካብን በበዋኑ ንጽጉማት በመሕጋዝን ዝፍለጡ ምዃኖም ካብቶም 100 ብሉጻት ጽዕንቶ ፈጠርቲ ሰባት ኮይኖም ክሕረይ ኪሎም ኣለዉ እዞም በብርክ ዓለም ዝተመረጹ ሓደ 100 ጽዕንቶ ፈጠርቲ ሰባት ብስርሖም ዘምጽዎም ሓሳባትን መሪሕነቶምን ጽዕንቶ ፈጠርቲ ምዃኖም ዝተኣመነሎም ኣብ እንግሊዝ ኣብ ዝካየድ ስነ ስርዓት ፍልጦን ሽልማትን ከም ዝወሃብ እቲ ካውንስል ዕላው ገይሩ ከም ጸብጻብ ህሊና ረኣያ اب وردا حوزين حمشته معلتات غزان غزاب استوهبه وفري كتابه صرح حمام المسي لعلي 14 تحت 5 عامه حصانات كم زتختبو بيت صحفه طعناتا وردا فليتوم كيلا كتابه حصانات وردا حوزين ايته كنفه تادسه ابتا وردا كتابه صرح حمام المسي تحت 5 عامه حصانات بوفرين مكياد نسمويا طعنان مدرك تاكلاتن اخول غنزابه توهيبوم ناب تغبراو سرحتي كم زتاتاتو بمزخر بتستخايدو وفري لعلي 14 حصانات كم زتختبو فليتوم قلنا قلنا توفري أبز استجبر فتشاس تتأمم أجرز اللوم هزانات كم زي ترخبون شوعته هزانات دماس روع كتابة زقارة خينهم كم زي ترخبو عيته كم فتحدثه وسخم مبرهم سلزخنا ولادي متى عدل دقهم برون كخون بسرعون بزي سرعون هزانات زوهاب كتابة زلعلة تخرتيبهم دقهم بوانو كختبو عيته كم فتحدثه تلابيهم كبل قدات كوميونيكيشن وردا حوزين سبزيبهم اب كلتا شحن عسران كلتنا قصاصرا اوروباوያን بزتبصحه سممع دو موبايل تصابو سراويت ኤርትራ ካብ ትግራይ ከወጽ ዘገደድ ኳን ተነበረ በአንጻሩ ዘተፈላልዩ ከባብታ ትግራይ ተቆጻጽሩ ጥሕሰት ሰብአዊ መሰል ይፍጽም ህላው ንውድብ ሕብራት ሀገራት ጸርሑ አዲስ ስታንዳርድ ጸብጺቡ ኣብ ጽሕፈት ሰብአዊ መሰል ውድብ ሕብራት ሀገራት ሓጋዚ ጸሐፊት ብራንድ ከሪስ ኣብ መበል 58 ወዓላ ባይቶ ሰብአዊ መሰል ውድብ ሕብራት ሀገራት ኣብ ዘሕለፎ መልእኽቲ ሓይልታት ምክልኻል ኤርትራ ካብ ግዝኣት ትግራይ ከወጹ ከም ዝግባ አጠንቂቀን ሀፍቶም ገብረ ዮሐንስ ተወሰኸለው بسراويت إرترا جويانا تفصم حزبي أب رعدي نبر كم زلو أب زحلف أوان مصبصابو زخاخره أدي ستاندرد سراويت إرترا أب تግራይ ዝፍጽሙ ጥሕሰታት ይቀጽላሉ ክብል ውድብ ሕብራት ሃገራት ገሊጹ ክብል ጸብጺብሎም ውድብ ሕብራት ሃገራት ሰራዊት ኤርትራ ኣብ ትግራይ ንዘቀጽለ ዘሎ ጥሕሰት ሰው መሰል ድማ አጠንቂቁም ኣብ 2022 አቋጽራ አውሮፓውያን ብዝተበጽሐ ስምዕ ደሞ ባልተጻውታት ሰራዊት ኤርትራ ካብ ትግራይ ክወጽእ ዝግደድ ኳን ተነበረ በአንጻሩ ዝተፋሊ ከባብታት ተቆጻጺሩ ጥሕሰት ሰው መሰል ይፍጽም ህላው ውድብ ሕብራት ሃገራት ጸሪሑ ኣዲ ስታንዳርድ አመልኪቱ ኣብ
صحفة سواء مسل ودحورات هاجرات حجازيت صحفيت براندس كريس أب مبل 58 وعلى بيتو سواء مسل ودحورات هاجرات بزحلف وملختي حيلتات مكلخال إيرتراك وسوق قد نكوان تنبرة زاجيد كم زي وسوه هملكيتن أب خلتشن 23 قواصر أوروبيان بزتسالة مرمرام سراويت إيرترا أب تجري كبرت إحساس سواء مسل مفصام زردو جبتات كم سرخبون جليس أنكبل أدي ستاندرد سبسيبو بتعينا سراويت إيرترا أب تجري كم زلو ومن مردات له زبلا براندس كريس حزون ستو عمز وران برتن جملة ومعسرتنا حوسو استفالو تحسيتات سواء مسلي في السمهلو بوتس كوتسين سوينا لهم. Nor the more recent ones by the joint OHCHR Ethiopia Human Rights Commission investigation team in 2023. أب كل تشحن إسران سلستن بوجود مرماريت إحساس أو مسل أب إثيوبيا بستجبره متصري بحيلتات مكل خال إرترا أبو كنات تجري كبتيت إحساس أو مسل تفت إماميهم إذا إحساس أو مسل قد إلى الله بتزله له كنات دمانتي أبو كنات تجري استفت أمت إحساس حتى تنس رجعت قالوا زبيتها وسرعة داين نتيلن بيتوسخي سراويت إرترا أب كل تشحن إسران كلتان عم تفرنجي بستبت حسم المعنات دو موبايل تتابعه حيلتات وتأيك وتقلو من زبلت إحيس يركب بيت عيونا سراويت إرترا أب تجري كم زلو زرد أمون مردأته علوه جوي حوسوت أو تهو عمت وران برتن جملة وما أسرتن زبلوت إحساتها سواء مسلي في التملو سراويت إرترا بهجوت كاب تجري كوت دما يتقوى. I call for the immediate withdrawal of Eritrean Defense Forces from Tigray. بركز زبلو عالم نخويان تكلات سواء مسل سراويت إرترا قدمان دحرم كنات تجري تحساتها سواء مسل مفصامو سني دوم يوم كبيل دما أدي ستاندرد الزخاخيرو. جزاوي من محدارة كتما عدقرات سرحتو بأقبابو كي يسالت إذا عنكفو زخون يخون حيلي تقبالنت كم زي بلون كم زيك على سوون سيفيل محبرسب دليت سلام فتحن كتما عدقرات أب ذهب ومجلس أفليتهم سيفيل محبرسب دليت سلام فتحن كتما عدقرات أب هلوي كونتات تقراي عدقرات يغرتا بهلوي كونتات كتما عدقرات زوا مبرقن كلل تግራይና መልኪቱ በዓል 11 ነጥብታት መግለጽ ቀዋም ዘውጽ እንትኸውን ህዝብ ትግራይ ካብ ዘጋጠመው ጂኖሳይዳዊ ኩናትን ምሕዋይ ብሔራዊ ሓድነት ምፍጣር ከም ዘድሊ አቦ ወንበረታ ማሕበር መንእሰይ ኤልያስ ደስታ ገሊጾም በመሰረቱ ውዕሊ ፕሪቶሪያ ግዛታዊ ሓድነት ትግራይ ክረጋገጽን ተመዛበልቲ ናብ መረበቶም ክመለሱን አደራደርቲ አካላት ሓላፍነቶም ክዋጽኡ ጸዋዕ መግለጺት ማሕበር ውዕሊ ፕሪቶሪያ ተግባራዊ ክኸውን ብሔራዊ ሓድነት ተጋሩ ወሳኒ ብምዃኑ ኣብ ውሽጢ ዓድን ወጻን ዝነበረ ትግራዋይ ተዋዲዱ ሰላማዊ ቃልሱ ከሐየለት ተሐሳሲቡ ከበለ ሪፖርተርና ሚካስ ታፈረ ጸብጽቦም زخبركم تملكتنا كابزي بمقصال دما اكبابرا بعال كوينات عدوا زملكت مسارحتنا تسفاز قعصبين مستوفاتوان اب كتما عدوا زلو منقسقاس ناواكم نمصح اب قطتان فنو ام زركبو ناو خسكركم يغني لي اتخلتي كبرات تملكتناون انكع نمبل حرميت الاسران تشعتن مخبار زخري بعال عاوت عدوا أبصحكم كنبل نفتو أبزي أب كتما عدوا بعال الزخري مبل حرميت الإسران تشعتن عاوت عدوا بدمكاتيو ناتخبر زركب تقرأ تلفزيون كعبلة 15 جميرو باستفلالي مدلوات نواخدكم الناس حممصو زفلتيو كاب تمالي جميرو استفلالي مدلوات كم دموع زبالة مريد تشكركرتي كمون عبي قويا زكاتو مرها قبرتات أبزي أب كتما عدوا ناتسالتو سانيحهم اللو لما عنتون حدا عبي مرها قبري تساليتو اللو ناي سبورتاوي مرها قبري نمبل عشرة جزاز تخيل أبزي أب كتما عدوا قويا قبل بتري ماراثون تساليتو اللو وصيتو أب سبتوات سبورت تكتاتلو كخونيو كاو بتوسخون كالوت مدلوات بفلاير ما عبي بزحات مهران استرخبلو
زته ويكع معد زته ون ناتسالط ايو وعل زلو كابزي مقطالون بركت زبلو خالوت سفحتي مدلاوات يكايدلو ምናልባት አፍቲ ዓቢ ዝተኻየደ ዘተ እንታይ ተላዒሎም ይኾኑ መስጦፋ ዝተወሰነ ክህበናዩ ግርም የغنيلይ ተስፋዝጊ ከምቲ ክትገልጾ ተናሓ መበል 129 ዓመት ዓወት ኩናት ዓድዋ ዝተፈላለዩ ጽምብላት እናተብዓለይ ዝርከብ ካብቶም ዘለው ጽምብላት ድማ ምሕኳር ሓወፅቲ እውን ናብ ጎቦ ሶለዳ ተሰለጡሉ ኩነታት ነይሩ ኣብቲ ጎቦዙ ተሰርሑ ጅግንነታት ኣብ ዘለው ክብርታትን ጸጋታትን እንታይ እዮም ዝብል ድማ ዝተፈላለዩ መብርታት ተዋሃበሉ ኩነታት እውን ነይሩ ማለት ብተመሳሳሊ ምርኢት መኪና መሰረት ገይሩ ዝተካየደ ነቲ በዓል ንምድማቕ ተባሂሉን ሰፊሕ ናይ መኪና ምርኢት ነይሩ ኣብ እውን ነቲ በዓል ጥሙቱ ዝተፈላለዩ መልእክታት ክሓልፉ ተገይሮም እዮም ካብዚ ብተወሳኺ ድማ ውድድር ዓቢ ጉያውን ተሳሊጥዩ ብፌደራል ደረጃ ድማ ናይ ማራቶን ጉያውን ኣብ ከተማ ዓድዋ ንመበል 20 ግዜ ተሳለጠሉ ኩነታት ነይሩ ማለት እቲ ቀንዲ ናይቲ በዓል ርእሲ ዝኾነ ድማ ናይ ፓናል ዘተ እዩ ነይሩ ኣብዚ ዘተ እዚ ድማ ክብርታት ኩናት ዓድዋ ንመዋጽኦ መንገድን መጻኢና ሩህ ንምግባር ከመይና ክንጥቀመሎም ዝግባእ ዝብል ርእሲ ዘልዕሉ 6 መጽናዕታዊ ጽሑፋት ቀሪቦም እዮም ብዝተፈላለዩ ኣካላት ቀንዲ መጠንጠኒ ናይዞም መጽናዕታዊ ጽሑፋት ድማ ሕዝውን ክብርታትና ዓቂብና ካብ ጸገማትና ከመይ ንወጥ እንታይና ንምሃር ዝብል ነገር ብቐንዱ ተዘተየሉ እዩ ነይሩ ብተመሳሳሊ እውን ክንመሃሮ ዝግበአና ኣብ ዝወለዶ ተማዕራሪዩ ክኸይድ ዝግብኦም ጉዳያት እንታይ እዮም ተባሂሎም ፈልዮም ክቐርቡ ተገይሩ ማለት እዩ ብሳልሳይ ደረጃ ድማ ክእረም ዝግብኦ ናይ ታሪክ ትርክቱን ክእረም ብምግባር ንቅድሚት ክዕቀብ ዝግብኦ ታሪክውን ከመይ ንዕቅብ ዝብል ሓሳባቱን ተላዒሎም እዮም ብቐንዱ ድማ ኣብዚ ዘተ ዝተላዓሉ ሓሳባት ናብ ሰነድ ንምቕያር ከምኡውን ታሪክ ከም ታሪክነቱ ተዓቂቡ ንኸይድ ከመይ ንኸይድ ዝብል ሓደ ዓቢ ርእሰላይ ተላዒሉ ጎና ጎንሱ ድማ ዞም ክብርታት ዞም ዓቂብና ትግራይ ማእኸል ዲፕሎማሲ ማእኸል ናይ ቁጠባ ማእኸል ስሕበት ኩለ መዳዊ ስሕበት ናይ ዓለምና ከመይና ክንገብራ ንኽእል ዝብሉን ካልኦት ናይ መጻኢ ኣንፈታት ዘነጸሩ ናይ ፓናል ዘተታት እዮም ተሳሊጦም ዘለዉ ማለት ተስፊት ካብ ዝምቕጣል ጋሻ ክንዕድም ወይ ሓሳብ ተለካ ድስፈት ጽቡቕ ፈሪኹም ወሬና ግርም ጋሻና ይተባረከ ኣማሃ ፕሬዚዳንት ይተባረከ ኣብርሃ ይቅርታ ፕሬዚዳንት ቻምበር ንግዲ ማሕበረሰብ ከተማ ዓድዋ እዮም ፈለማ እንኳዕ ንመበል 129 በዓል ኩናት ዓድዋ ኣብጽሖም ክብል ፈትሞ ሓቢሩ ኳዓብጽሐና ግርም ይተባረከ ኣዝየ ዘመስግንዎ ስናብ ቀልዲ ጉዳይና ክናትፈልና ክብርታት ዓወት ኩናት ዓድዋ በብግዚኡ ይዝከሩ እዮም ግን ድማ ናብ ረብሓ ኣይተቐየሩን ዝብል ሓሳብ ይለዓል እሞ እስካብ ሕዚ ናብ ረብሓና ክንቅየረሉ ዘይከኣልና ምክንያት እንታይ እዩ ብቐጻሊ ከመይና ናብ ረብሓ ቀይርና ኣብ ዝቕፅል ዓመት ከም ክብርታት ነውግዕሎም ጥራሕ ዘይኮነስ ውፅኢት እንሪእሉ ኮይኑ ንክግበር እንታይ ክግበር ዘለዎ هو يغنيلي تلفزيون تግራይ ብጣዕሚ ከመስግን ይፈቱ እንኳዕ ኸኣኒ ናብ መበል 129 በዓል ዓድዋ ብሰላም ኣብጽሕና እና በዓል ዓድዋ ናይ ዓድዋ ናይ ኢትዮጵያውያን ከምኡውን ናይ ኣፍሪካውያን ከምኡውን ኢሉ ንጸለምቲ ነፃን ሓራን ዘውፅአ ቦታ ኮይነ እዚ መልእኽቲ እዚ ክሓልፍ ክብሪ ይስምዓኒ ካብኡ ቐፂሉ ከዓ ዓድዋ ናይ ፍቕሪ ቦታ እዩ ዓድዋ ተቐባሊ ጋሻ እዩ ዓድዋ ከዓኒ ንኩሉ ምቹ ባይታ ዝፈጥር ከተማ ብምህላ ወይ ከዓ ክብሪ ይስምዓኒ ካብኡ ቐፂሉ ያው በዓል ዓድዋ ናብ ረብሓ ዘይተለወጠሉ ምኽንያት እንታይ እዩ ዝብል ሓሳባት ክመፁ ከለዎም ረብሓ ኩሉ ግዜ መሰረት ሰንተር ገይሩ ረብሓ ዝፍጠር ብዙሕ ግዜ ዋላ ኣብ ከርሰ ምድሪ ወይ ናብ ማህፀን ወላዲት ክንመጽእ ከለና ህፃን ኩሉ ኣካላቱ ናብ ሓደ እናተጠርነፈ ናብ ሓደ እናተዋደደ ናብ ሓደ ሓይል እናመጽእ ክመጽእ ከሎ እዩ ቅርፂ ሰሪሑ ካብ ማህፀን ወላዲት ወፂኡ ፍረ ንሓቁፍ ስለዚ ናይ ዓድዋ ታሪክ ከዓ ካብቲ ሓደ ናብ ፍረ ወይ ናብ ረብሓ ወይ ናብ እንጀራ ወይ ከዓ ከምቲ ህፃን ንቕበሎ ንሪኦ ዘይሓቆፍናሉ ዘይበልዕናሉ ዘይሰተናሉ ሓደ ፀገም ዝብሎ ናይ ዓድዋ ታሪክን ሃብትን ናብ ሓደ ክእከብ ክስነድ ዘይምኽኣሉ እዩ ምክንያቱ እቲ ኣብዚ ዝተገበረ ንጸለምቲ ይኹን ንሙሉእ ኣፍሪካውያን ሓራ ዘውፅእ ታሪክ ናብ ሓደ ምሰሶ ክጥርነፍ ክኽእል ኣለዎ ሓይሊ ክእከብ ክኽእል ኣለዎ ሓይሊ ምስ ተኣከበይ ፖቴንሻል ዝፍጠር ወይ ብሬክ ስሩ ንብሎ ሴሩ ናይ ምውፃእ ፓወር ዝፍጠር ሓይሊ ክእከብ ከሎ እዩ ድባብ ክፍጠር ከሎ እዩ ስለዚ እቲ ሓደ ጥበብ ጎዲልና ዘሎ ከም ናይ ሃይማኖት በዓል በብገዛናን በብኣንጎለናን በብኹርናዕናን ነብዕሎ ዛትስዋይ ሓይሊ ክብተን ከሎ ከዓ ኣብ ከርሲ ወላዲት ትህፃን እንድሕር ናይ ምብታን ባህሪ ኮይኑ
ጭንገፋ እዩ ስለዚህ ናይ ዓድዋ በዓል ኣብ ዓድዋ ዝተገበረ ታሪክ ትዛዓበ ከቢድ ሕማሙ ኣነ ውርጃ ይዝብሎ ብትግርኛ ጭንገፋ ንብሎም ስለዚህ ይጫናገፍ ዝጫናገፍካ ኃይል ስለዝብተን እዚ ኩሉ ካ ዝገብርዎ ብዝያዳ ግንባር ቀደም ኮይኖም ኩሎም ናይ ፖለቲካ መራሕቲ ናብ እንጀራ ቀይርዎ እንድሕር ኮይኖም ኃይል ክእከብ ክእለሎ ስለዚህ ኃይል ንክእከብ ሕጂውን ጽባሒ 23 ካብ መላእ ዓለም ካብ ጫፍ ምድርውን ብሬክ ጌርኩም ናይ ምምጻእ ዕድል ኣሎ ዌልካም ናብ ዓድዋ በሰላም ንዑ ኃይልን ኣክብ እንደገና ከኣኒ ከምቲ ቅድሚ 129 ዓመት ታሪክ ዝሰርሐና ሕጂ ከኣኒ ብልምዓት ብለውጢ ሰባት ንቀድሚት ብምምጻእ ታሪክ ክንሰርሕ ሓቢርና ብዓድዋ በዓል ከነብዕል ጻውዒት ይቀርብ يغنيلنا يتبارك أبرها أبناء مشهد زينا وجنا بخلا حوري تاخنا خوينا نحزقين كبرت يابلش كبرات تملكتنا بعل عدوا بخمزي نكتاتولوت نحنا بدمكاتيو ناتخبره زغطل زلوت وحون استفلال يوم مرها قبرتات كل يوم بعاويو بعل عدوا كم تخنزارو لزقبنا نزارو اللو علنا دو زبل كلنا كنفلطو زقبنا اي وصاتنياتاتون بركت زبله بزعبا كينات عدوا زغلصوم بزحات زعباتات አለው ካብአቶም ሓደ ዓወት ዓድዋ ብርግጽ ደሚቕዩ ግና መዛዘሚ ናይቶም ኣብ ሰሓጢ ጉራዕ ጉንደትን ካልኦት ዝነበሩ ዓውደ ውግኣትዩ ዝብል ሓደ ተመራማሪ ቢልዋልድ አውግስተን ዝተባሃለ እንግሊዛዊ ተመራማሪ ዝሃበሎሞ ኩናት ዓድዋ ልዕልቶም ካልኦት በዓልና ኢና ስርሕናዮሞ ክንዛረበሉ ከነድምቆ ይግባና ዝብል መልእኽቲ ብምሕላፍ ኣብ ናይ ምሸት መርሃ ግብርናው ዝተፈላልዩ ምድለዋት ክንራኸብ ኢና قرم مبل 229 عامت زخري عوت كينات عدوا هزون باستفراليو مراه غبرتات اسكاب فادوس قتيل له اب ناي دحر ساعات زهلي مدلاو دما عودت رعيون من دبدبن كينات عدوا خوينو نقصنبل مغنيات زغونو تغارون بحطم تواغيوم عوت زمزغبلوم بوتاتات يوم رعيون من دبدبن كمون مريم شويتون ناي مهواص سراح كليو بتمساسالي دما كينات عدوا كمجمريات كبموداتا غده حزبي غده حربኛታት غده መራሕቲ ሰራዊትን እንታይ ይዝመስል ነይሩ ዝብል ድማ بناي كينات طباب ناي مرئت وين دما ناي كارنيفال مرئت كليو ازيومن كالوت حبريتاتات دما اب ناي مشت زينا اوجانا حجنا لكم كنقربنا نحزجن ازي يمثل نيرو زحزنا حبريتا ازينا انا مسجن حبيركم ناسلتنا أكوابرا مبل حدميتن 29 عامت زخر عاود كنات عدوا تاي كم زمسل حبريتان زهبنا مسارحتنا تسفازقي عصبين مستوفات وهنا مسجنا سنة نايسرح جزين بعلم كون لكم دما تمنين أب زغتل زينق سجر عاود كنات عدوا مزازمين ايتوم قدمي انصار ورتي زكايدو زنبرو وقات كم زخونن كاب صنعاتن جغننتن سراوت ኢትዮጵያ بتوساقي አቀማምጣ ሰንሰለታዊ ጎበታትና አኽራናትን عدوا نسعرت وراري سراوت ጣሊያን አብይ ግደ ነይርዎም ይብሉ ምሁራት ታሪክ ኢየሩሳሌም ገብረመድህን ከም ጽዕው ወዲዳቶላ ጎበታትን አኽራናትን ዓድዋ ንስዕረት ወራሪ ሰራዊት ጣሊያን አብይ ግደ ነይርዎም ካብቶም ጣሊያን ብዝሓሰቦን ብዝተዳለወሉን መንገዲ ዓወት ኸየመዝግብ ከም ቀንድ ዕንቅፋት ዝኾንዎ ጎበታት ጽዕጽዕ ዓውደ ውግእ ካብ ዝተኻየደሎም ጎበታት ዓድዋ ድማ እምባራዓዮ ተጠቃሲ እዩ ሰራዊት ጣሊያን ኣብ ኣላጅን መቐለን ዝገጠሞ ከቢድ ስዕረት ንምክሕሓስ ብጀነራል ባርያቴሪ ዝምራሕ ሰራዊት ጣሊያን ኣብ ትሕቲኡ ብ4 ጀነራላት ዝምራሕ ሰራዊት ኣሰሊፉም ናብ ዓድዋ ከም ዝኣተው ይዝገልጽ ኣብ ወረዳ ዓድዋ በዓል ሞያ መስሕብ ቱሪዝም ሃይለ ኣብ ታረቀም ካብ ዳማርያም ሸዊተት ሒዙ ምን ድብድብ እንዳባገሪማ ማይ ጻዲቅ ካልኦት ከባቢታት ብዝተዳራወ ሓይሊ ራእስ አሉላ በሓብ ሓላፍነት ስመርሕዎ ዝለዓለ ናይና ሰራዊት ድማ ኣብቲ ከባቢ ተሰሊፉ ነይሩ ከምዚ ዓይነት ዝተሰሓተ መንገዲ ምስ መፀ ኣብቲ ቦታ ምስኣተወ ዘይሓሰቦት ናትና ሓይሊ ተዘጋጅዩ ስለ ዝጸንሐ زيحسو طورنت يقاطمو ببلحس الليلة باشاب عالم حرقوت سراوي طاليان زحاسبو خلو خسمرلو يكعلن بجغنا جنرال راس ألولا بانقاز من راح سراوي إثيوبيا أب مريم شويتو اندابا غريما مايت صادق حيلوت أناخيرو يتصبس لزنبرم سراوي طاليان كنت تزدل مدلاو كوانتا غبرم بوقع الجغانو سعرت تقول بيبو كام مدر إثيوبيا تتراريقو كوهتسن زدما جاف بالحس الليلة باشاب عالم زل عالم منبارون يوزقلت هايلا أب باشاب عالم عبي سراح سراحو حدز انبارعيو زنرئيو زلنا ኣብ ካርታ ሞይሶም ዝተሳሓተ ኢንፎርሜሽን ኪዳና ምረት ገሰሰው ኢሎም እዮም ንጣልያን ትሒዞም እዙን ባራዩ ድሕሪ ጣልያን ከም ዝገልጽኮ በሰለስተ አንፈት እንትመጹ ናውዚ ገጽ ዝኸደ ጀነራል ናይ ግራ ክንፍ ሒዙ ዝነበረ ጀነራል አርቤርቶኒ ናውዝኻ ምስተጸግዐት እንባ ተመሳሳልነት አለው ምስ ኪዳና ምረት ገሰሰው ከም ዘይኮነ ምስጠየቀ ምስ ራእዩ ካርታ ከም ዘይኮነ ምስ ፈለጠ
أبيدا أيو يلوب بمحتات قصيلو خمس خنا أيو تجنزيو بعنفت مريم شويتو زنبرة بجنرال دابور ميداز من راح سراوي الآلان وننتخونا جانو حربنيات إثيوبياوين ما انت العلاون نتعدم قبلو بزفت أمو مستنكراو الجنن تقعدلهم أبا مريم شويتو كقتالن سراويتو ون ملؤ بملؤ كدمساسن كم زخال أيو زحبر أو زبوتا زيت ناي موداتا وين ما تسالساي ناي تورلت بوتايلنا هنوسدو نخيل مريم شويتو أيو نتخينات موري حزمت جنرال دابور ميدا أو زيو كموت وين ما قتل كيلو أبا كوينات عدوا كابتوم كبرتن كبين مسوات استخفل اللون بوتاتات حدا أبد أبيان دابا غري مازركب من دبدب زبها الكباب يوم أزي تاريخاو بوتا جنرال أرموند استقتللن نتكوينات بالعلوين نزمرح زنبره جنرال باراتير دما تقليلو زهادمو اللي يزبلنا دما ممر تاريخ زخونه بروح تسفات يوم من دبدب استوحل اللقند بغنيات من دبدب مالت بتقرنيا قرص رص مالتي ناي وغنن ناي ورارن رئيس يكون عسكرين ويكا عصم سغا اسكا مللاي مفلاي زسانلو ناي موداتا وغ استخايدلو أرموند زبال جنرالون أوزي يموت دحرز دما كينات عدوا بعوت إثيوبياوያን تخنبيتو ይዝበለ መምህር ተስፋጽዮን እንተኾነ ግና ታሪኽ ኩናት ዓድዋ ክጭወን ትኽክል ዘይኾነ ታሪኽ ክትጽሓፍን ክኢሉ ይብል ዓበይት ጸገማት ናይ ሃጸይ ምኒልክ ሓደ ውዕሉ ጫለ ምፍራሞም ንኤርትራ ሸይጥ ይንሱ እስራ አንቀዛት ዘለዎ ኤርትራ ሕሊፉ ዝህብ ንጣልያን ድሕሪ ምስራዝ ውዕሉ ጫለ እንተኾነ ውግዕ ዓድዋ ተኻይዱ ብጸብለልታ ተጋሩ شعو مالت إثيوبيا مالت يوسف مرح سلزخون قبلتا إثيوبيا تزازي من دهالوه روا مرب تساغيره طاليان كوك يفقد اللي يكبل كله راس الله بانغا ايخونن إلهم كلكلمم سالساي عبي بدل معنا تعاوتنا ملو نخي يخون زغورو هاصي منليك دحرت وق مزامو مرب ملاشي لهم دحر مواجهم تحابيهم اب فرس ماي كوينهم داغم مستاليان تسمع معهم نايلومي إرتران نايلومي إثيوبيان زملاخت بروا مرب ببلسا بمنا زغلص اب اديس ابا خيدم اتوعل وعلى اديس ابا يلوم اصديقهم متناي فرس ماي تسمع معو مالتي سلازي بعل عوت عدوا وانو حزب تግራይ እዚ ቦታ ኣብ ከተማ ዓድዋ ዝርከብ ቤተ መንግስት ሙዚየም እዩ ኣብዚ ሙዚየም ካብ ጥንቲ ክሳብ ሕዚ ዘለው ታሪኻት ተዓቂቦም ይርከቡ በሪሃ ተስፋይ እውን ኣብዚ ሙዚየም ክኢላ ክንክን ቅርስን ሓድግታትን እያ ኣብዚ ቦታ ትኽክል ዝኾነ ኣብ ኩናት ዓድዋ ዝተርኣየ ጅግንነትን ጽንዓትን ተጋሩ ዝገልጽ ሙዚየም ብምዃኑ ክንክን ክግበረሉ ይግባእ ትብል ዓወት ዓድዋ ኣብዚ ክፍሊ እዚኣንያ ማለት እዩ ኣብዚ ክፍሊ እዚኣንያ ክንብል ዘለና ደሞ ካብዚ ጀሚርና ብላዕሊ ወገን ዘለው ናይ ኢትዮጵያን መራሕቲ ቱኪናት ሽዑዝ ተሳተፉ ራእስታት ሃፀያት ኩሎም ናይቲ ኢትዮጵያ ዝነበሩ ሽዑ መራሕቲ ኩናት ዝነበሩ ማለት ይጠቕላላ ኩሎም ጀጋኑ ማለት እዩ ብታሕቲ ዝንሪኦም ዘለና ደሞ ናይ ጣልያን መራሕቲ ኩናት ዝነበሩ ጀነራላት ማለት እዩ ኣብዚ ቤተ መንግስቲ ዘኒኤ መኻ ንወይኒ ብዕሊ ምስክር ይባል እዚ ቤተ መንግስቲ እዚ كم زشنفنا يومس ندبلوماسي ركوم كله مزيم تمليسهم زهنت عزيز هنيس أم الله حكي زين قنصلانس عاوي مسكر يدلن هفتنا مسحنا يزلو نحدي كان كنات عدوا بعوت إثيوبياوين تزازيمهم حزب دما كابتن تجميرو نبارنتن ጭቆናን ዘይقبل مخانون نخالوت هاجرات أفريقيا يكون حزبታት ዓለም ፋና ነጻነት ዝተንጸባረቀሉ ፉሊ ፍጻመ ኮይኑ ሓሊፎሎም بيت صحفة داغم هنصتن حويتن تግራይ ምስ ቤት ጽሕፈት ፕሮጀክት ግልጋሎት ሕብራት ሃገራት ዩኤንኤፕስ ብምትሕባር ኣብ ወረዳ በርገሌ ጭላ ቀዳማይ ብርኪ ቤት ትምህርቲ ፀይቀመ ዳግም ብምህናጽ መሪቑ ንሳ ተስፋይ ተወሰኸለዋ ቤት ጽሕፈት ዳግም ህንጸትን ሕዌትን ትግራይ ምስ ቤት ጽሕፈት ፕሮጀክት ግልጋሎት ሕብረት ሃገራት ዩኤንኤፕስ ብምትሕባር ኣብ ወረዳ ኣበርገሌ ጭላ ቀዳማይ ብርኪ ቤት ትምህርቲ ፀይቀመ ዳግም ህንጸት ብምክያድ ንህዝቢ ኣረኪቡ ተምሃሮን ወለድን ታቤት ትምህርቲ እቲ ዳግም ህንጸት ስርዕ መምሃር ምስትምሃር ክካይድ ዝለዓለ ረብሓ ከም ዘለዎ ብምግላጽ እቲ ቤት ትምህርቲ ንዝሃነጹ ኣካላት ኣመስጊኖም ومستبق مسكزعنا تقوينا يمكن كيف نبل مننا طبعا خلص حقسنا نينا وهم بركف كنل أو داس أو صحي نتمنى نبنا خزقن يعني أوبيس ناب صبوز غنا بيت مرتي أيرمنا أو تعمينا نمسكن هذا عددي نبوز حقيقية تتمنى النورات متى حسبتين وهنهم بوردا بتقابل لهم سرحتنياتات ناتحساسهم أو زدر جازي لا صاحبنا مسجنا مسجنا برتعي
ኣብታ ወረዳ ዘሎ ማሕበራዊ ጸገም ዝዓበየ ብምዃኑ በቐጻሊ መንግስትን ገባር ሰናይትን ትኹረት ክገብርሉ ድማ ኣመሓዳርታ ወረዳ ኣይተሰይፋር እያ ተላብዮም ህዝቢ ኣወርገለ ይጭላን ብፍላይ ከዓ ናይ ጣብያ ፀይቀመ ህዝቡን ዝህንፃ ተረኪቡ በዓልዋና ኮይኑ ክንክን ክገብርን ንገበርቲ ሰናይ እውን ኣብ ተወሰኸ ፀገማት ምፍትሓን ተራኸም ክትፃወቱ ክንጽውዕ ተወካሊ ኖፕስ ኣይተ ሚካኤል ሓድሽ ኣብቲ ዝነበረ ከይዲ ህንፀት ሕብረተሰብ ዝነበሮ ዓብይ ግደ ኣመስጊኖም ናብዚ ቤት ትምህርቲ ክንመጽእ ከለና ወላ ኣብቲ ትልመይ እምበር ወረዳ እውን ህዝቢ እውን ኣብዚኣ ፀገም እኒኣ እሞ እዚኣ ሲል ዝኾነ ነገር ግበሩልና ኢሉ ተለዓዒሉ ባዕሉ ዘውዚኒ ስራሕቲ ንኽስራሕ ከም ሓሳብ መልዓሊ ስለዝኾነን ንኽንጅምር እውን መጀመሪ ዝኾን ሓደ ስራሕትን ማቴሪያልን ሓገዝ ስለዝገበረ ብጣዕሚ ምስጋና ይግባእ ሕብረተሰብ ሓላፊ ቤት ጽሕፈት ዳግመ ሕወይትን ህንፀትን ትግራይ ኢንጂነር ቴድሮስ ገብረ እግዚአብሔር ኣብ ትግራይ ብዝተፈጠረ ኩናት ዝዓነወ መሰረተ ልምዓት ንምጽጋንን ንምህናጽን ምስ ተፈላለዩ ገበርቲ ሰናይ ትካላት ይስራሕ ከም ዘሎ ይገልጹ ግዜያዊ ምሕዳር ክገብሮ ዝኽእል ኩሉ ዓቕምታት ኣጸንቂቑ ቶም ክሕግዙና ዝኽእሉ ናብ ከባቢና መጽዮም ናብ ክልልና መጽዮም ናብ ወረዳና መጽዮም ክሰርሑ ጻዕር ንገብር ኣለና ኢና እቶም ፈተውቲ ዓዲ ተወለድቲ ዓድም ልክ ኣብዛ ጽቡቕ ጀሚሮማ ዘለዉ ምስኻትኩም ምስቲ ወረዳ መምሕዳር ዘትዮም ግደና ክጻወት ኢሎም ዝገበርዎ ዓብይ ግደ ከነጠናኽሮ ይዝግባእ ሓላፊ ቢሮ ትምህርቲ ትግራይ ዶክተር ኪሮስ ግዕሽ ብወገኖም ዩኖፕስ ዝሓዞም ፕሮጀክታት ንግልጋሎት ክበቅዑ ብምግባር ኣብ ጽሬት ትምህርቲ ግቡኦም ክዋጽኡ ጸዊዖም ኣፍተን ዘይተወዳኣ ተሪፈን ዘለዋ ስራሕቲ እውን ድማ ቶሎ ብምስርሑ ቶሎ ተማሃራይ ናብ ማእዲ ትምህርቲ ንኽኣቱ ዝሕግዝ ስለ ዝኾነ ኣፍተን ተጀሚረን ጋና የተወዳኣ ዘለዋ ስራሕቲ እውን ቶሎ ንኽውዳኣ ድጋፍ እውን በዚ ኣጋጣሚ እውን ከተኣላለይ ስለዚ ስራሕቲ እውን ሞር ከጠናኽር ናፃውዒትና ነቕርብ ቢሮ ጥዕና ትግራይ ምስ ትካላት ገበርቲ ሰናይ ብምትሕባር ኣብ ማእኸል ሕክምና ኦርቶ ፊዚዮቴራፒ መቐለ ወፍሪ ነፃ ሕክምና ሰብ ስራሕ ኢድ ኣሳሊጡ እቲ ግልጋሎት ን400 ጉዳት ወገናት ግልጋሎት ሕክምና ሰብ ስራሕ ኢድ ከም ዝሃበን እዚ ድማ ብገንዘብ እትትመን ኣስታት 15 ሚልዮን ብር ምዃኑ እቲ ቢሮ ኣፍሊጡ እያሱ በርሀ ተወሳኺ ኣለዎ ጀርመናዊ ሃንድስ ፕሮጀክትን እንግሊዛዊ ሀዲስ አጋቤ ፋውንዴሽንን ናብ ከተማ መቐለ ብምምጻእ ብዝተፈላለዩ ምኽንያታት ኢዶም ዝተቆረጹ ወገናት ኣብ ምሕካም ዝነጥፉ ዘለዉ ትካላት ገበርቲ ሰናይ እዮም ነቲ ግልጋሎት እናተዋሃቡ ዝረኸብናዩ ወገናት ድማ በቶም ገበርቲ ሰናይ ዝተዋሃቦም ግልጋሎት ሕክምና ሰብ ስራሕ ኢድ ሕጉሳት ምዃኖም ይገልጹ ብጣዕሚ ጽቡቕ ነገር ተሰሚዕኒ ምክንያቱ ካብቲ ዝነበርክዎ ለውጢ ከምዚ ገይረ ከተለኸ ዝናይ ንእሽተይ እምረይ ቅሳነት ይበኒ ስለ ጽቡቕ ዕድል እዩ እና ስለዚ ክትቆምሉ ኣለኩም እየ ሓላልፍ እንደላ ላስቸገር ነይረ ዓለማይ ሓፂ ትረጊፈ ሓፂ ነይረ ከዝጉን ብጣዕሚ ሓገዝ ገይርኒ ብጣዕሚ ያስ ዳርጋ ላ ኢደይ ብጣዕሚ ተሓጉሰ ሚስተር ሪኬቶላ ካብ ሃገረ ኒዘርላንድ ዝመጸ ኮይኑ ብዝተፈላለዩ መንገዲ ኢዶም ዝተቆረጹ ሰባት ግልጋሎት ሕክምና ሰብ ስራሕ ኢድ ከም ዝህብን ኣብ ትግራይ ድማ ነዚ ግልጋሎት ብምሃቡ ሕጉስ ከም ዝኾነን መጠን ተገልጋላይ ብዙሕ ስለ ዝኾነ ቀጻሊ ተመሊስና ግልጋሎት መሃብና ኣይተርፍን እዩ ይብል As you can see, to fit prosthetic hands and arms for people who have unfortunately lost them for various different reasons. ከምዚ ትሪኦ ዘለኹም ብዝተፈላለዩ ኣጋጣሚታት ኢዶም ዝተቆረጹ ሰባት ኢና ሰብ ስራሕ ኢድ ንገጥመሎም ዘለና እቲ ዋና ዓላማና ድማ ሰብ ስራሕ ኢድ ምግጣም ጥራይ ዘይኮነስ እቶም ኣካሎም ዝተጎድኡ ሰባት ስነ-ልቦናዊ ዕግበት ክስምዖም ምግባር እዩ ኣብዚ ዝረኣናዮ ኩሉ ንዓና ኣቀባብሉ ጽቡቕ እዩ ደስ እናበለና ክንሕግዙን ጌርና እዩ ንቐጻሊ እውን ብዘይ ጥርጥር ተመሊስና ግልጋሎት ክንህብና Everybody's been really nice to us. We love to help the people here and we see the need is enormous. So our plans are definitely to come back. ንትግራይ ዝተዋሃበ ኮታ 400 ምዃኑን ክሳዕ ሕዚ ድማ ልዕሊ 300 ወገናት ግልጋሎት ሕክምና ሰብ ስራሕ ኢድ ከም ዝተዋሃበን እቲ ጠለብ ግና ካብኡ ንላዕሊ ምዃኑ ኢና ተዓዚብና ዝበለ ድማ ኣተሓባባሪ ሃንድስ ፕሮጀክት ጀርመን ጨንፈር ትግራይ ኣይተ ቢንያን ገብረ ኢየሱስ እዮም ዘገልግሎት እዚ ን400 ሰብ ዝኣክል ዝመጸ ኮታ እዩ ስለዚ ሽካዕ ሕዚ ናብ 300 አካባቢ በፂሕና ኣለና ሎማዓንቲ ቶም ዝተረፉ 100 ክንሰርሕ ኢና ኢልና ንግምት ስለዚ እቲ ዝሓሰብናዮስ ትሒዞሞ ዝመጹ ክህብዎ ዝሓሰብዎ ኣገልግሎት ኮታ ብምሉእ ያው ከምቲ ዝተናገርናዮ ያው ኣብ ተግባር ነውዕሎ ኣለና ማለት እዩ
ካብ ቢሮ ጥዕና ትግራይ ዝተወከለ ኣይተ ኮኸብ ሓጎስ ብግዲኡ ነቶም ገበርቲ ሰናይ ንዝሰርሕዎ ሰናይ ተግባር ብምስጋን እቲ ዝተዋሃበ ግልጋሎት ብገንዘብ እንትትመን ኣስታት 15 ሚልዮን ብር ከመ ዝኾነን ኣብ ትግራይ ብዝተፈላለዩ ምኽንያታት ብርክት ዝበሉ ጉድኣት ኣካል ስለ ዘለው እዚ ግልጋሎት ቀጻሊ ንምግባር ምስ ዝምልከቶም ኣካላት ክስራሕ ምዃኑ ይገልጹ ነካባቢ 400 ዝኾኑ ኢዶም ዝተፈላለዩ ምክንያት ዝተቆረጹ ዜጋታት አርቲፊሻል ኢድ ንምግጣም ተሓሳብ ተገይሩ ይመጽ ማለት እዩ ያው ካብዚ መጽ 5 መዓልቲ ገይረም ኣለና ማዓንተ 50 መዓልተሚ ብዘይ ምቁራጽ 5 መዓልቲ እንዳሰርሑ ጸኒሖም ኣለዉ ብሕጂውን እቲ ግልጋሎት ዝደልዩ ሰባት ብዙሓት ኣለዉ ስለዚ ሳቶም ተገልግሎም እስካብ ዝውድኡ ክጸኒሖም ማለት እዩ እዚ ብሓፈሻ ትግልጋሎት ምስ ኩሉ ወጻታቱ ክረአ ከሎ ናብ ካብ 15 ሚልዮን ቅርሺ ዝግመት ቢሮ ጥዕና ትግራይ ምስ ጀርመናዊ ሃንድስ ፕሮጀክትን እንግሊዛዊ ሃዲስ አጋቢ ፋውንዴሽን ዝተባሃሉ ትካላት ገበር ሰናይ ብምትሕብባር ካብ 17 ክሳብ 21 ለካቲት 2017 ዓመተ ምህረት ኣብ ከተማ መቐለ ማእኸል ሕክምና ኦርቶ ፊዚዮቴራፒ ነፃ ግልጋሎት ሕክምና ሰብ ስራሕ ኢድ ከም ዝሃበ ኣብቲ እዋን ተመላኺቱ ማእኸል መሐከሚ ፊዚዮቴራፒ ሓፈሻ ሆስፒታል ማያኒ ሸራሮ ሂማን ኢንክሉሲቭ ካብ ዝተባለ ትካል ገባር ሰናይ ዝተፈላለዩ ናውቲ ሕክምና ሓገዝ ከም ዝተገብረሎ ፍሊጡ ማእኸል መሐከሚ ፊዚዮቴራፒ ሓፈሻ ሆስፒታል ማያኒ ሸራሮ ቅድሚ ጽንተታዊ ወራር ትግራይ ንኣካል ጉዳኣት ወገናት ዝተፈላለዩ ሕክምናዊ ግልጋሎት እናሃበ ከም ጸንሐ ዘዘኻኸሩ ኣብቲ ሆስፒታል መተሓባበሪት ክፍሊ ኣይተ ቴድሮስ ካሳም ድሕሪ ጽንተታዊ ኩናት ግን ሙሉእ ንሙሉእ ዓንዩ ካብ ግልጋሎት ወጻኢ ኮይኑ ጸኒሑን ኣብዚ ሕዚ እዋን ዝተማልአ ግልጋሎት ንምሃብ ኣብ ዘኽእለሉ ብርኪ ከም ዝበጽሐን ሓቢሮም እዚ ሕዚ ዝተረኸበ ሓገዝ መቐጸልታት ቅድሚ ሕዚ ዝተገብረ ሓገዛት ምዃኑን እዞም ሓገዛት እቲ ማእኸል ሕዚ በጽሕዎ ዘሎ ዓቕምን ክበጽሕ ከም ዝኽእል እውን ኣረዲኦም ከም ጸብጻብ ሃይለ ሚካኤል ገሰሰ ዜናታት ቴሌቪዥን ትግራይ ሕዙና ቀጸልዮም ዝኸበርኩም ተመልከትና ካብዚ ብምቕጻል ጸብጻባት ስፖርት ዝዕለቲና ናባኹም ክነብጽሕ ያሬድ ገብረ እግዚአብሔር ጸብጻባት ስፖርት ውሽጥ ዓድን ወጻን ሒዝልና ክቐርብ ሕብርና ንከታተል ጥዕና በለይ ተመልከትና ደሓን ደው ኢልኩም ንመሳርሕቲ ኣታኽልተ መስኪነ ጸብጻባት ስፖርት ሰዓት ይሕዘልኩም ቀሪበ ዘለኹ ፈለማ ብሓበሬታት ውሽጥ ዓዲ መበል 20 ቅብብል በትሪ ማራቶን ኢትዮጵያ ኣብ ከተማ ዓድዋ ተኻይዱ ኣብቲ ውድድር ንትግራይ ሓዊሱ 3 ክልላት ኢትዮጵያ ዝተሳተፋሉ ኮይነን ከተማ አዲስ አበባን 5 ጋንታት አትሌቲክስን ተሳተፍቲ ኮይነን 36 ደቂ ተባዕትዮ 36 ደቂ ኣንስትዮ በሓፈሻ 72 ተወዳደርቲ ዝተሳተፉሉ ውድድር ሪሌይ ማራቶን ወይ ድማ ቅብብል ማራቶን ጋንታ ኢትዮ ኤሌክትሪክ ቀዳመይቲ ሸገር ሲቲ ንግዲ ባንክን ድማ ካልኣይን ሳልሳይን ኮይነን ውድድረን ዛዚመን እቲ ኣብ ድሮ ዝኽሪ ኩናት ዓድዋ ኣብ ከተማ ዓድዋ ዝተኻየደ ውድድር ንፕሬዚደንት አትሌቲክስ ኢትዮጵያ ሓዊሱ ካልኦት ኣጋይሽን ነበርቲ ከተማ ዓድዋን ተኸታተሎም እዮም ብሽክሌታ ናብ ዝምልከት ሓበሬታ ክንሰግር ውድድር ብሽክሌታ ደቂ ኣንስትዮ ካብ 25 ለካቲት ጀሚሩ ክካየድ ክብል ኮሚሽን ስፖርት ትግራይ ገሊጹ እዚ ውድድር ብዝተፈላለዩ ከተማታት እናተዘዋወረ ዝቕኒ ኮይኑ ብርሃነ በየነ ንዘዳሎ ጸብጻብ ገብረ እግዚአብሔር ታደለ ቀርቦ بمتحبار فدريشن بشكلتا تግራይ ባንክ ወጋገንን 459 ኪሎ ሜትር ሽፍን ኣብ መንጎ 4 ጋንታት ደቂ ኣንስትዮ ዝካየድ ውድድር መበገሲኡ 25 ለካቲት ኣብ ከተማ ሸራሮ ብምግባር 29 ለካቲት ኣብ ከተማ መቐለ መፈጸምታ ከም ዝረክብ ኮሚሽነር ኮሚሽን ስፖርት ትግራይ መብራት ሃፍቱ ይገልጻ ኣብዚ ካብ 25 እስከ 29 የካቲት ነሞዳታ ዝጠቃለሉ እንትኸውን ኣብዚ ውድድር እዚ ብርክት ዝበሉ ከተማታት እናቆራረጻ እየን ዝመጻ እዚ ከተማታት ድማ ካብ ከተማ ሽራሮ ንሽረ ይሓልፋ ካብ ከተማ ሽረ ንዓድዋ ካብ ከተማ ዓድዋ ድማ ብዓብይ ዓዲ ገይረን ንከተማ መቐለ መዛዘሜ እንትኸውን
أما قال علة 28 أتيم يحضروا أتيني حضرة علة 20 شعات دما ناي مزازم وددر أستات 8 كيلومتر زشفن وددر أما قال زور ناي زور وددر ككايديو نزور وددر نمدماقن عوت نكخونن زبيقاوي زلو أكلاتن نبار حزبن كتحاورن حقس كغورن اتن كوميشنر صويعن فوتويتن أفكرتن سبورت ناي صدتا أكلات بصدتا يكون بستفلالي نجر بكله وحس بمورال نزن دكانستيو بشيم مارش 8 نحن نايترو وددر زغورا زلوا دما زخونه قبابلا ناغبرلن نحبحبن نبراتاتعن دغاف ناغبرلن كيد بزاغاطامزي ببيكاو زلو مرارحه زملكوتو اكل ناي صدتا اكل كله تحبر غبر كاب مجمرتو جمرنا كم كوميشن سبورت نلاو እቲ ውድድር ብሽክሌታ ትግራይ ብሉጻት ስፖርተኛታት ምፍራይ ዓብይ ረብሓ ከም ዘለዎ ዝገለጻ ወይዘሮ መብራት እቲ ውድድር ክካየድ ሓገዝ ዝገበሩ ኣካላት ድማ ኣመስጊነን ብሽክሌታ ፌደሬሽን ኣብዚ ሰዓት ከም ትግራይ ከም ሃገር ዕዙዝ ዝኾነ ስራሕትታት እናሰርሐ ይመጽሎ ተካእቲ ዝኾኑ በሃገር ደረጃ ይኹን በዓለም ደረጃ ንምፍራይ ሰፊሕ ምንቅስቃስ ይሰርሕ ኣሎ مدركت أكلات قاعة كملي وجاجن بانك أبزخ زقروا قاعة مدركت أكلنا خوين زلوا محل سلاسة أو قدنا خوينهم نعدن بهجور درجاون تكاتن بإقتصادي يكون بستفعل على تكات زخانو نايبشكلت تودادر سبورتانية تاتا نمدقاف زقورو زلوا صعرن دقافن بشيم كوميشن سبورت كمسجني فوتي أبزور الدر 4 جانتات مالتون جانتات مقالة 7 عندرتا مسفن إندستريال إنجينيرينج ترانس إثيوبيا كمون كوهاجر كينا زمت جانتا أماني تساتافيت كتخونيا تكاتي تصاوتي نمفرايز على موشت أو الدر كعساجر تجراي كايديوم كوميشن سبورت تجراي نزي أمريكي زهابو مقلتي كم صعب قاربي 20 خلتن زجمر ناي مجمر يزور أبسلست زواتاتنا نكايد زلنا تنس ناي مجمر يزور زكايدا بعلة 9 خلتن زجمر زواتات سمين معراب زوا سمين معراب تكون زناي زوا سمين معراب دما أبكتما شرز كايد يزخون زلو تخليت زوا مرايا زوا مراق أب كتما عدقرات نكايدون تكون زوادو دما أب كتما ما يمتعو نكايد يزخون زلو مالت بتمساسالي علة 20 خلتن يكاتز جمر ينسخون زلو إني خال أيزور حزنا زلنا دما ناي خال أيزور ديفيجن جواتا زوا ما أخل كتما مقالن زوادو مراق نخال أيزور تدالونا اللوا زكاة أم مجابت زجمر يزقون مالتي توددر 3 عينة معرفة له تناها قدامي معرفة رانكلتن قدام زجمر أو 3 زوا أو كتما شرن داس اللاسة أو كتما عدقرات أو كتما مايجو زكايد 3 معرفة زحاز وددريو تخالي معرفة نولو دما زوا ما أخل كتما مقالن زوادو مراقن زكايدو وددري تسالساين ولد ما متقال لي كابز زواتات زين زوصا قدامي كلاي سالساي زراخبا درجاتاتن وصيت بمحز تناي متقال ناي تግራይ ጽዋዕን በሳባንኪ ናይ ሻምፒዮና ዝካየደሉ ውድድር ኣብ ሓደ ከተማ ያው ክካየድ እዩ ማለት እዩ ብመቕጻል ድማ ተራባዓይ ደረጃ ንብሎ ናይ ትግራይና ብምውካል ኣብ ክልል ክለቦ ሻምፒዮና ትግራይና ብምውካል ኣብ ሃገር ኣቀፍ ዝሳተፋ ጋንታታት ዝሕረያሉ መድረኽ እዩ ማለት እዩ شرشاي مدرخ تور رواندا 131.5 كيلومتر شفنا رحقت لومعنتي ككايدم التي نطبتات عقب زوزحو ناي لومعنتي مدرخ كاب نيانزا ناب كتما رواندا كيغالي زغبر غعزيم نمالي عقب زنحن حزلو تودادرتون ابزا ناي لومعنتي تصبيت يغبرلهم فلاي دما اب مالي عقب حمشاي تسرع زلو ኢትዮጵያ ወኪሉ ዝወዳደር ዘሎ ትግራዋይ ብሽክሌተኛ ገብረ መድህን ገብረ እግዚአብሔር ነታ ናይ ሎማዓንት መድረኽ ክኸስበላ ትጽቢተሎም تور رواندا صباح اب وانا كتما رواندا كتما كيغالي 74 كيلومتر بزشفن وددر مفصمتا كركبيو ظهوركم تملكتنا زينات سبورت الساعات نزيم يوم زموس بنيروم زينات سبورت ياري جور زغير حبيركم نيره مسترفو مدلوات تلفزيون تراي سناي غزا ناتبنكم اب مسارتين ملكم يغنيلنا ياريد زخبركم تملكتنا على تقدامي كتري 16 فران زحزنا يوم على توزيناتها تبزي زازيمنا سلت مكتالكم كبرت يابلنا ببزلكم رحمه الله